رتودرو مان اوهان کي خبر ڏيندا هلون ته رتودرو جي قلم ڌڻي رتودرو نيشنل پريس ڪلب جي صدر مظفر علي بوزدار جي جنم ڏينهن جي حوالي سان شاندار تقريب منعقد ڪئي وئي. سالگرهه تقريب ۾ پاڪستان پيپلز پارٽي سٽي نائب صدر ايڊووڪيٽ مير شاهزيب خان جلباڻي، گلبهار شيخ، اڳوڻو مکي اشوڪ ڪمار، ياسين ڌاريجو، ڊاڪٽر نورالحق ڊومڪي، علي اڪبر سومرو، خليل الله مڱڻيجو، بابر علي مزاري، محمد ياسين بروهي، آفتاب احمد ميمڻ، محمد اسماعيل بلوچ، مجيب الرحمان جوڻيجو، شهباز علي ٻوسڻ، عبدالجبار بوزدار، فدا حسين لاشاري، اميد جان بوزدار، مظفر علي لاشاري، واجد علي بوزدار ۽ وڏي انگ ۾ شھر جي سياسي سماجي اڳواڻن، رتودرو نيشنل پريس ڪلب جي صحافين، عزيز الله رند، انعام الله جلباڻي، صوفي صاحب، عبدالحفيظ جلباڻي، حبيب الرحمان جوڻيجو، ڪمليش ڪمار دولتاڻي، قمرالدين سومرو، عصمت الله ڪنڀر، محمد وقاص کوکر، الطاف حسين گانگرو، بشير احمد مري، خالد حسين ابڙو ۽ ٻين شرڪت ڪري ڪيڪ ڪاٽيو.